اسلام آباد ءَ زی الیون کچہری ءِ ڈناں بھارتی اسپانسرڈ ءُ افغان طالبان ءِ پراکسی فتنۃ الخوارج ءِ وتکش تراک ءَ 11 چہ گیش مردم شہید بوتگ، وہدے کہ بازیں ٹپی، ایشی تہا وکلا ءُ سائلین ہوار بوتگاں۔ بنشون ءِ ردا تراک ءِ جاہ ءَ چہ وتکش ارش کنوک ءِ سر ہم دزگپتگ۔ پنجگور حق دو تحریک ءِ چیئرمین ملا فرہاد ءَ چیدگی بارڈر ءِ نوبت لسٹ ءِ گاڑیانی کچ 260 ءَ چہ کم کنان ءَ 60 کنگ ءِ سرا شدید رد عمل دیان ءَ پریس کانفرنس ءِ جار جتگ۔ اے فیصلہ عوام ءَ روزگار ءَ چہ محروم کنگ ءَ اِنت۔ چیئرمین ءَ گوشتگ کہ تحریک ءِ گوستگیں 3 ماہ ءَ چہ بارڈر بندش ءِ ہلاف احتجاج کنگ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ ڈنیں ملک ءَ نشتگیں سروک ترمیم کنگ ءَ آں، 27می ترمیم ءَ باکو ترمیم گیش ایں۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ ذاتی مفادات ءِ ہاترا ہما ماڑی جوڑ کنت، مہلوک ایشی ءَ غلام ءِ تارکاری سرپد بہ بیت۔ آئین ءِ ترمیم یک حساس معاملہ ایں۔ میرپور خاص نوں لاقانونیت ءِ شہر جوڑ بوتگ۔ ہمک روچ ءِ بنیاد ءِ سرا بدفعلی، کوش، ڈونگی ءِ ویل پیش بنت۔ گیشتریں تفصیلات ءِ واستہ بچارے مئے بلیٹن ءَ۔ کراچی ءِ دمگ پاک کالونی پولیس ءَ پرانا گولی مار شیری بیکری ءِ نزیک منشیات ءِ اڈہ ءَ چھاپہ جتگ۔ پولیس ءِ ردا چھاپہ ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ، آئی ءَ چہ ملزم فرار بوتگ اَنت۔ تیرگواری ءِ نتیجگ ءَ یکے ٹپی بوتگ۔ ڈسکہ ءَ تیز رفتار ٹریکٹر ٹرالی ءَ دو مردم لپاشتگ، یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ ویل ءِ حال رسگ ءِ سرا ریسکیو ٹیم ویل جاہ ءَ سر بوتگ۔ مقتول ءِ پجار 17 سالہ عبدالرحمان ءُ ٹپی ءِ پجار سبحان ءِ نام ءَ چہ بوتگ، وہدے کہ ٹریکٹر ڈرائیور موہ ءِ سرا فرار بوتگ۔ پاکستان ءَ گوشتگ کہ افغانستان ءَ جاہمنندیں ناشرکار گروپس ءَ غیر قانونی سلاہ داں رسی، دھمکی امن ءِ واستہ سنگین خطرہ ایں۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار احمد ءَ گوشتگ کہ ناشرکار تنظیم افغانستان ءَ چہ کاروائی کنگ ءَ اَنت۔ ناشرکار گروپ ءَ خطہ ءَ یک مزنیں تخریبی کردے، مالی ءُ عملی مدد حاصل ایں۔ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ 27می آئینی ترمیم ءِ بل قومی اسمبلی ءَ پیش کتگ۔ ہما گوستگیں روچ ءَ سینیٹ ءَ 27می آئینی ترمیم ءِ منظوری داتگ۔ گیشیں تفصیلات ءِ واستہ بچارے مئے بلیٹن ءَ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ افغانستان ءَ سرپد بوگ لوٹیت کہ کالعدم ٹی ٹی پی ءِ پلہ مرزی ءَ چہ امن حاصل نہ بیت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہم بازیں رند ءَ امن دشمن کاروائی ءِ دیمپانی کتگ۔ مئے سلاہداریں افواج ءَ گہتریں پیشہ وارانہ کارکردگی ءَ چہ دشمن ءِ عزائم بے سوب کتگ اَنت۔ کوئٹہ، صوبائی ٹرانسپورٹ اتھارٹی بلوچستان ءَ امن ءُ امان ءِ جاور حال ءِ پیش نظر سرجمیں صوبہ ءَ 3 روچانی ہاترا مسافر بس سروس معطل کنگ ءِ فیصلہ کتگ۔ جارانک ءِ ردا 12 بگر داں 14 نومبر ءَ داں بلوچستان ءِ درستیں اضلاع ءَ بین الاضلاعی ءُ بین الصوبائی بس سروس سرجمیں وڑا بند۔ مشرقی بائی پاس بوسا منڈی ءَ جنگ ءُ چوپ بوتگ۔ پولیس بنشون ءِ ردا جنگ ءُ چوپ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی، ٹپی ءُ بیران بوؤکیں مردم ءِ لاش ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ پنجگور آفس ایئرپورٹ روڈ ءَ جاہمنند وتکشی کتگ۔ پولیس ءِ ردا عبدالباقی نامی ورنائی دماغی توازن ءَ چہ شر نہ بوتگ ءُ کارچ ءَ وترا کشتگ ءُ ہلاس کتگ۔ خضدار ءِ دمگ ءَ ناشناسیں مردماں تیرگواری کنان ءَ یک مردمے جتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار انور ءِ نام ءَ چہ بوتگ۔ چوشکہ گوشگ بوگ ءَ اِنت کہ انتظامیہ لاش قبضہ زوران ءَ نادراہجاہ ءَ سر کتگ۔ مزن وزیر ءِ مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ 27می آئینی ترمیم ءَ پد نوں 28می آئینی ترمیم ہم آرگ بوگ ءَ اِنت۔ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ 28می آئینی ترمیم تعلیم، آبادی، نصاب ءُ لوکل باڈیز ءِ بابت ءَ اِنت۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان ءَ موسمیاتی بدلی سنگین خطرات اَنت ءُ عالمی تعاون ءِ بغیر چیلنجز ٹہینگ ممکن نہ اَنت۔